ویور السلام علیکم، میں تہاݙا اپݨا ماجد خان 4545۔ میرے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ اڄ دی مزیدار ولاگ تہانوں ٹیوب ویل تے ݙکھینا، کیونکہ ویور اڄ موسمی حالات جیڑھی ہے بڑی خراب ہے۔ تے ماشاءاللہ ٹیوب ویل تہانوں ݙکھینے، کئی بندیاں دے کمنٹ آئے پئے ہن بھائی ٹیوب ویل the video ݙکھاؤ۔ تے ماشاءاللہ تہانوں ݙکھینے بھائی ساݙا جیڑھا ٹیوب ویل ہے اوندے حالات تھئے پئن اے۔ اساں کروکݨا چلایا کوئی نہیں۔ او کݙاہیں کھوہ دے وچ ویندی ہماری۔ او کݙاہیں کھوہ چ ویندی، کھوہ چ ویندی، کھوہ چ ویندی، اڳوں کھوہ پئی آئی۔ ویور ایݙے ݙیکھو اے۔ کھوہ دے وچ کݙاہیں ویندی ہے تے پروگرام تو اس کا پھر ادھر چلا جائے گا۔ ماری کݙے ویندی۔ تے ویور ایݙے ݙیکھو۔ اے حالات ہن۔ اے خجیاں وجیاں کپݨیاں پوسن۔ تے وت کوئی تہانوں ٹیوب ویل the ماشاءاللہ ویڈیو ݙکھیسوں۔ انجے ہی موسمی حالات ہن، اڄ میں نہ بݨا سڳدا۔ انشاءاللہ اگر اس تے نہ بݨا سڳاں تاں ساݙی ماشاءاللہ تہانوں شاید ݙسدی پئی ہووے بیٹری۔ اے کھلوتی ہے۔ اے جو کھلوتی ہے۔ اے بیٹری ساݙی جیڑھی ہے نا، اڳے ݙو ترے دفعہ چلی ہے۔ کئی جیڑھے بندے ہن نا میرے اپݨے علاقے دے، او آہدے نا کہ بیٹری تے ویڈیو نہ بݨا، ٹیوب ویل تے بݨا۔ ٹیوب ویل تے اگر ویڈیو بݨاوݨی ہے تو ٹیوب ویل ٹھیک ہووݨ دا انتظار کریسو، کیونکہ اگر تہانوں زیادہ جلدی ہے تو انشاءاللہ کل میں بیٹری تے ویڈیو بݨیساں۔ تے تہانوں اپݨے وصلاں دی موسمی حالات ݙکھا ݙیناں۔ اے ویور ساݙے وصل پئے ہاں۔ ہائے، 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 ہائے۔ ویور تھکا نے نہ سٹا۔ ہائیں۔ اے جنگل مارا بݨا پیا ݙیکھاں۔ اتھے ویور لک ٻہواں۔ کوئی بندہ وت مینوں ݙیکھ نہ گھنے، تہانوں پتہ تاں ہے وت۔ ݙیکھا ویور میں ݙوجھا۔ تے ہݨ ویور ویندے پئے تہانوں وصل ݙکھاواں۔ اے ہݨ ساݙے وصل اتنے اتنے تھئے ہن۔ تے ہݨ ݙیکھاں تہانوں اڳلی موسمی حالات ݙکھینے، کیونکہ تہانوں توریاں ٹنڈے ہر شے کھواوݨی ہے۔ توریاں تے تساں ڈھک کھاندے ہوسو، یا شاید اکا کون نے کھادیاں ہوئیاں تے تہانوں کھواوݨیاں پوسن توری شوری۔ اے پئی ہے، اے تے ہے کدو۔ آئے، ڈھنک ڈھنک ٹلا، ڈھنک ٹلا، ڈھنک ٹلا۔ ویور، تساں پریشان نہ ہووو، انشاءاللہ ٹیوب ویل the video بݨسی کل۔ اگر زیادہ تساں پریشان تھیوو تو کل ٹیوب ویل the battery تے بݨسی۔ تے اگر تساں ݙوجھے وݙے ٹیوب ویل the آہدے ہو تاں اس تے ݙو ݙیہاڑا تہانوں انتظار کرݨا پوسی۔ انشاءاللہ اڄ دی ویڈیو دا کرینے اینڈ۔ میرے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ انشاءاللہ کل ملساں۔